اسلام عليڪم آئون صائمه ڏاهري احمد خان ڏاهري جي ڌي اسان سسٽرز آهيون احمد خان ڏاهري جون ڌيئرون آهيون اسان نياڻيون پير صاحب پاڳارو اعليٰ حضرت پير سائين پاڳاري قبلا سائين کي اپيل ڪرڻ جي لاء اسان هي وڊيو ٺاهرائي رهيا آهيون ۽ اسان سانگهڙ حرن جو قلعو جيڪو پيج آهي ان جي ذريعي سان اسان پير صاحب پاڳارو قبلا سائين کي اپيل ڪرڻ ٿا چاهيون ته پير سائين اسان سان قبلا سائين اسان سان تمام گهڻو ظلم آهي تمام گهڻو 16 سالن کان اسان جي ابي سائين کي اڪيلو ڪري اسان جي رشتيدارن ۽ بگٽي برادري سان ملي ڪري شهمير وارن سان ملي ڪري جيڪي پي پي جا ماڻهو آهن انهن سان ملي ڪري اسان جي ٻني تي قبضو ڪرايو ويو آهي اسان جي ٻني هاڻ 16 سالن کان پوء جڏهن فيصلو ٿيو آهي ان جي باوجود به اسان جي ٻني مطلب هونء به قبضي ۾ هئي هينئر فيصلي ٿيڻ کان پوء به ٻني قبضي ۾ رکيو ويٺا آهن مطلب اسان کي قبضو ڪورٽ جي طرفان مليو آهي پر ان جي باوجود به ٻني تي ٿا وڃون ته اسان کي ٻني نٿي ڏني وڃي قبلا سائين اسان نياڻيون توهان کي اپيل.